لہندا وی نہیں، گھر دے کم مکدے نہیں، جلدی جلدی ٻہاری ݙے گھناں۔ بھلا کپڑے اڄاں ہک پاسے کرݨن، پتہ ایہے سکے ہن کائنا، اڄاں روٹی بھاڄی پکاوݨی ہے۔ سردیاں دے ݙینہہ آون ویندے، بندہ اتنا بور تھی ویندے اپݨے آپ کونوں۔ ہک تے دھند ہے، ہک مہینہ تھی ڳئے سورج نکلݨ دا ناں نہیں گھندا پیا۔ اڄ ایویں ذرا ہک چمکے، ذرا اتھاں کھٹڑا سٹے نی تے پہاج میݙی کوں کوئی میݙے نال ویر ہے۔ جوں ہی میں ذرا دھپ تے کھٹڑا سٹیے نی، ولا ہاسے کار ٻہاری ݙیوݨ شروع تھی ڳئی۔ ایویں نہیں کریندا، لہذا ہݨ میں دھپ نہ سیکاں۔ میکوں ساری مٹی اندی پئی، تیکوں پتہ ہے میں شہر دی ہیلک ہاں، ذرا ہک میکوں دھوڑ آوے، ولا میکوں نزلہ تھیا ویندے۔ مار ہے کہ میݙا کوئی برا ویلا تھیا کھڑا، جیلے میں جوان نال شادی کیتی، میں آپ تے اتھ پردیس ونڄ ٻیٹھے، سارا ݙینہہ ہک ٻئے کوں پہاجی ݙیکھ ݙیکھ سڑدیاں تے چڑدیاں ٻیٹھے سے۔ میں تیݙی ذمہ وار تے کائنمی، ونڄ تے اندروں پئے تھی، اندروں کھٹڑا سٹ پئے۔ میں تیکوں آکھیے ٻاہروں آ دھپ لوا، ہک تے کم کوئی نہیں وے کروینی، ولا ہتھوں ڳالھیں کرینی ایں۔ اساں کم نہ کروں ایندے واسطے، اتوں شام تھیوݨ آلی اے۔ شام جو تھئی کھڑی، آہدی پئی شام تھئی کھڑی، میں شام کیتی، آخر ݙینہہ جو تھئے شام تے تھیوݨی، کیا توں ڳالھ ڳالھ تے ڈھاک تے ہتھ رکھ تے چھٹی آندی جھیڑے واسطے؟ ایندا مطلب اے تے کائنی جو توں وݙی ایں تے ہر ڳالھ تے توں چاتی آندی، چوی آندی میݙو۔ آپ اتھ ونڄ ٻیٹھے، ایجری چنڳی ہووے ہا تے ہوں ویلے او میݙے نال نہ پرنیجے ہا تے اڄ نہ اے تیکوں پہاج تیݙے ہاں دے اتے چڑھی ٻیٹھی ہووے ہا۔ توں نہ جھلیندی ہاویں، ہوں ویلے تے توں میݙے پئے کوں پھسایا ہاوی، دیر نہ کیتا ہاوی، ساری رات ڳالھیں کریندی ہاویں، اوندے نال فون تے الویندی ہاویں۔ ہݨ اے تے ہݨ ہی نہیں الواوݨ ݙیندی میکوں۔ میں تیکوں منت کیتی ہے ٻیلی پرنیج توں آ اتھاں دیہات اچ، توں شہر دی ہاویں، توں اتھاں ہی ٻیٹھی رہویں ہا شہر اچ۔ اتھاں کیا کرݨ آئی ہاویں؟ میں تیکوں کیا نہیں الواوݨ ݙیندی، پرلا ہݨ تیݙے کنے اوویں سڑیا لاتھے، تیݙے کولوں سڑیا لاتھا تے میݙے نال پرنیا، ساری ساری رات میݙے نال فون تے الویندا، توں الویندی نہ ہاویں، ہوں کوں لفٹ نہ کرویندی ہاویں، ہیں ڳالھوں پرلا فون تے میݙے نال الویندا۔ کیا ہݨ توں ہر ڳالھ تے میݙے سر دے اتے چڑھ کھڑدی ہاویں، ونڄ اپݨا کم کر، ردھے پکے دا، اوں تیݙا ردھے پکے the time تھیندا پیا، اوں ہݨ جھیڑے واسطے توں چوی آئی میݙے نال۔ تیݙے نال جھیڑے تے موڈ کائنی، میں اپݨے کم ہی ڈھیر سارے کرݨن۔ توں میں پڑھی لکھی جاہل ہی، ہک تے کم کوئی نہیں میں کریندی، سارا ݙینہہ میں سر درد گھتی رہ ویندی۔ وݙی توں پڑھی لکھی جاہل ہی، میں پڑھی لکھی جاہل ہاں، توں کیڑھا ایم اے انگلش کیتی ٻیٹھی، وݙی میکوں آکھݨ آلی ݙیکھ سہی، میں ایہے ݙینہہ ݙیکھݨ واسطے تاں بے عزتیاں کرواوݨ واسطے پرنی ہم۔ ہر ڳالھ تے اتھے ڄٹیاں میکوں ڳالھیں سݨوا ویندین۔ میں ہیں ݙینہہ واسطے ایں جوان نال شادی کیتی، ایں موئے کوں، ایں موئے کوں اڄ میں فون کریندی ہاں۔ ایں موئے کوں آہدی ہاں، کیوں میݙی ہر ڳالھ تے بے عزتی کر تے میݙا پرلے کوں خارس نہیں تھیندی۔ میں ݙیکھا فون کریندی پئی ہاں، توں صبر کر، میں فون کریندی ہاں، میں ݙسیندی ہاں، جیڑھی توں ڳالھ ڳالھ تے میکوں کٹݨ تک آندی، میݙے ٻہاری چاتی مارݨ واسطے۔ وݙی سارا ݙینہہ ڄٹی ڄٹی لئی ٻیٹھی رہنی، آپ تے نہ سر تے بوچھݨ پیندی، نہ کئی کم کریندی، آپ کوں پڑھیا لکھیا ہوا سمجھیندی ہیں۔ اساں کم کروں تاں ساکوں نہ کم کرݨ ݙیندی کئی۔ اوݙاں سارا ݙینہہ میݙے پئے کوں بھڑکیندی رہندی ہے۔ اوں ویلے آ تے شادی چا کیتے سی، تیکوں اڳے ݙسدا نہ شادی شدہ آئے ٻیلی، اتھے ہی ٻیٹھی رہویں ہا شہر، اتھاں کیوں آئی ہیں؟ مویا ڳاٹے بھنا، فون تے چاوے، ہک دفعہ، ہک دفعہ فون چاوے۔ اڄ میں ہک ہکڑی کریساں، ڈھیر میں برداشت کر گھدے می۔ اوں ویلے تے پرنیا جو ہے 2 مہینے گھر کھڑے عیش کرویندا، ولا آپ ݙوجھا سال ہݨ پاکستان نہیں آندا۔ پہاج دے نال میکوں ݙینہہ رات ذلیل کرݨ واسطے اتھاں چھوڑ ڳئے۔ ہک کھٹڑا میں دھپ تے، میں ہک کھٹڑا ہی نہیں دھپ تے سٹ سڳدی۔ جیلے میں کھٹڑا دھپ تے سٹیندی ہاں، ہاسے کار ٻہاری چا کھڑدی ہے۔ جے میں نلکے تے کپڑے دھووݨ ویندی ہاں تے پہلے تھاں چاتی آندی ہے۔ جے ٻکریاں، ککڑیں، میں پودے رہی پئی، سارا ݙینہہ پودیاں دا تے پہرا ݙتی ٻیٹھی ہاں۔ انہاں ککڑیں سارا ݙینہہ میݙی ٻبری دے پتے توڑ ڳئن سارے۔ آخر ہی نہ ہی گھر اچ حصہ ہے تے میں تے ایندے نکاح اچ ٻیٹھی ہاں۔ فون نہیں چیندا پیا، جے ہک دفعہ فون چاوی۔ چا سہی توں ہک دفعہ فون، ہک ہکڑی تھیسی۔ یا میکوں علیحدہ گھر بݨوا ݙیوے یا میکوں چھوڑے، میں نہیں رہندی۔ فون چاوے، آہدی فون نہیں چیندا، میݙے نال الویندا نہیں، وݙی نگوسڑی شکل آلی ہے۔ اڄے ڈانڈکے ڈانڈک وڄے ہن تے نگوسڑی شہر غرق کیتے نے، اوہا نگوسڑی ہے۔ فون تے الویندا ہوسی، تھی سڳدے پہلی ذال ہے، ٻال ہے، انہاں نال نہ الویندا ہووے۔ کینا الویندا ہوسی تیݙے نال؟ وݙی ہک ولا میݙے منہ تے شودی بݨی ودی، پورے محلے جو اڑدی بوچھݨی پا تے پورے محلے وچ میݙے گلے کر آندی، میݙے نال الواوݨ نہیں ݙیندی فون تے۔ مݙی آندی ہے تے تیݙی تلی تے رکھیندی ہر شے۔ ہیلو؟ ہاں، توں کتھاں آویں؟ کیڑھے ویلے the phone کریندی ٻیٹھی، توں فون کیوں نہ چیندا پیا آویں میݙا؟ ہاں، کیا میں تاں میں بار بار تیرے کال آندے پن۔ کیا ہے، کیا مسئلہ ہے؟ کیتا کراں، اتھاں جو میکوں سٹ ڳئی، اتھاں ݙکھ سکھ تکلیف تھی وی، میں تیرے فون نہ کراں، میݙا اتھاں ماں پیو ٻیٹھے ہیں گھر وچ۔ میں تاں پردیس اچ روزی کراں یا تہاݙا فون سݨاں، روز دا تہاݙا ایہو تماشا ہوندا، ایہو کہیں ویلے کیا ہے، کہیں ویلے کیا۔ میں روزی نہ کراں، تہاݙے فون سݨاں ٻیٹھا۔ ہاں، ہر ویلے روندی ٻیٹھی ہاں، توں رواوݨ واسطے ہی تاں سٹ ڳئی تاں میں روندی ٻیٹھی ہاں۔ اے تے پچھ کیوں روندی ٻیٹھی ہاں؟ ہوں ویلے ݙو ݙو پرنیجݨ دا شوق ہوندے وے، ہوں ویلے ݙو ݙو رناں کچھ جاندے وے، توں معلوم ہݨ پرلی ݙینہہ رات میں نال جھیڑے لیندی، میکوں دھپ تے کھٹڑا نہیں سٹݨ ݙیندی۔ سٹیا تے ایہو اڄ اٹھ ݙینہہ بعد ذرا ہک دھپ نکتی، اوں دھپ دے اتے کھٹڑا سٹی، میں اٹھی تے ٻہاری پھیرݨ پئے ڳئی، میں جو اڳے دھوڑ آندی پئی، اوہ ٻہاری چاتی آئی ہے میکوں مارݨ واسطے۔ کیا ایہ ݙینہہ ݙیکھݨ واسطے میں تیرے نال شادی دی ہا کیتم؟ ݙوجھا سال ڳئی، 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 ولݨ دا ناں کائنی۔ تے قدم چاتی کھڑی۔ میں ہݨ جیڑھی ݙینہوار پاکستان آندا پیاں، تیکوں چھڑیساں، اوکوں چھڑیساں۔ پچھے تساں ݙوہیں رہو۔ جو کجھ کرو، کرو پئے۔ ولا میں کریساں تریجھی شادی۔ یار، بندہ ہک ہی شے ہوندی ہے، اتھاں پتہ نہیں میں کیڑھے حال اچ وداں، کیڑھے مسئلے اچ وداں، کیویں ہاں، کیویں نہ۔ کہیں ویلے کہیں the phone آندا پیا، کہیں ویلے کہیں دا آندا پیا، کہیں ویلے کیا ہے۔ میں تہاکوں ݙوہیں کوں چھڑیساں، ہݨ میں کریندا پیاں تریجھی شادی۔ جیلے ولدا پیاں پاکستان۔ ہی متام کن میں پاکستان نہیں ایندا۔ جیلے آواں تہاݙے گلے شکوے، گلے شکوے۔ سکون دی زندگی گزارو۔ اساں ہوں ویلے ایکوں آکھیا ہاسے، عشق دے لاویں لہے۔ ہݨ روندی کیوں ٻیٹھی؟ ہݨ بھگتا آپ پتہ لڳے۔ اوں ویلے شوق دے لاویں لدھی ہاویں، درک تے پرنی ہاویں، تیکوں پتہ کائنا ہا بھلے شادی شدہ ہے۔ ساکوں تے پیو ماء پھسایا ہا، ساکوں تے پیو ماء ݙتا ہا، اساں تے پیو ماء دی عزت رکھی ہئی۔ تیݙے آلی کار تے نہ شوق دے لاویں لدھیاں ویاں ہن۔ ہݨ روندی کیوں ہئیں ہر ویلے؟ ہک تے کم اساں کروں، کم کئی نیوے کریندی، ولا سارا ݙینہہ ساݙے گھر اے نحاشی پھلائی ٻیٹھی ہے، کمبختی پھلائی ٻیٹھی ہے۔ کہیں ویلے تہاݙا نلکے دے راہ تے جھیڑا ہے، کہیں ویلے سالن دے راہ تے جھیڑا ہے، کہیں ویلے روٹی دے راہ تے جھیڑا ہے۔ عجیب تماشے لئی کھڑے وے تساں۔ میں چنڳا کھٹ کھادے، میں ݙو رناں پرنیندا، میں سکون دی زندگی گزریساں۔ میں تنگ آ ڳیا تساں۔ روز تہاݙا ایہ کہیں ݙینہوار خوشخبری ݙتی وے، سکون دا ایہ الواݨ ݙتے وے۔ ہݨ جئیں میݙو فون ہی کیتا نا، موئے پہ لاتھ ہوسو نا، ولا ہی میں تہاݙی کال نہ چیساں۔ میں تنگ تھی ڳیا، تہاݙا روز دا ایہ تماشا ہوندے، روز دا، ہک ݙینہہ نہیں۔ میں ہی جوان نال کر تے اڄ ٻہوں پچھتیندی ٻیٹھی ہاں، نہ میݙا اڳوں کوئی رہ ڳئے، نہ میݙا پچھوں۔ اگر میں اپݨا ݙکھ ہیندے اڳوں روندی ہاں کہ ایندی ذال میݙا ݙینہہ رات جیوݨ حرام کیتی ٻیٹھی ہے، تے اے جوان میݙا فون نی چیندا۔ اگر فون چیندے تے میکوں ڳالھیں سݨویندے۔ کݙاں میکوں یاد کائنی جو سمجھاوݨ واسطے ہوندو ہی فون کیتا ہوویس۔ اے جوان او تک مٹھے ہوندن جے تک اساں انہیں دیاں گھر آلیاں نسے بݨ ویندیاں۔ جیڑھی ݙینہوار عورت ݙوجھی گھر آلی کہیں مرد دی بݨدی ہے نا، اوندی زندگی دی بربادی شروع تھی ویندی ہے۔ کاش ایہا چیز میکوں پہلے سمجھ آ ویندی۔ ہیں ڳالھوں تے میݙی ماء ناراضی تھیندی۔ میݙی ماء آہدی، اے ماء اے پرنیا ہویا ہے، تیکوں رولے ݙیسی۔ میں آہدی ہمی کائنا، میݙی ماء تے میݙی دشمن ہے تے میݙے خوشیں دی قاتل ہے۔ اڄ میکوں پتہ لڳدے۔ اڄ ہیں شخص دے راہ تے ماء، پیو، بھیݨیں، بھرا سٹ آئیاں، اڳوں پچھوں دی نمی رہ ڳئی۔ ہݨ کھندیاں مردیاں، سٹیندیاں مردیاں۔ کاش کہ عورتاں پہلے ایہا سوچن، کہیں دی ݙوجھی بیوی نہ بݨن۔ ماء پیو دے آکھے لڳ کے کم از کم بندہ پرنیجے، کوئی قدر تاں ہوندی ہے۔ ہݨ پچھتاوݨ دا کوئی فائدہ کائنی۔ ساری زندگی ہݨ ایویں رووݨے بس۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے ہمارے تمام دیکھنے والے بہن بھائی خیر و عافیت سے ہوں گے۔ اللہ تعالیٰ آپ سب کو خوش رکھے، آباد رہیں۔ اور یہ ہے جے بلوچ، جس طرح سے آپ سب بہن بھائی جانتی ہیں، اور اس نے میرا بھرپور ساتھ دینے کا جو ہے وعدہ کیا ہے۔ آج ہم نے فرسٹ ڈرامے کی شوٹنگ کی ہے آر جے مہوش چینل کے لیے۔ تو آج کا جو ہم نے ڈرامہ بنایا ہے، بڑا ہی زبردست قسم کا بنایا ہے۔ جن کی دو شادیاں ہیں، وہ شوہر یوٹیوب چینل آر جے مہوش پر آ کر حاضری لگوائیں اور بتائیں کہ کیا ان کی بھی بیویاں ایسے پنگے لیتی ہیں۔ چار چار شادیاں بھی۔ ہاں، چار چار شادیاں تو کر لیتی ہیں اور پردیس چلے جاتی ہیں اور ان کی بیویاں پیچھے کیسے لڑتی مرتی ہیں، آج اسی ٹاپک پر ہم نے ڈرامہ بنایا ہے۔ اس کی فرسٹ ایکٹنگ میرے ساتھ تھی اور مجھے بہت ہی زیادہ اس کی جو ہے ایکٹنگ بہت ہی اچھی لگی۔ مجھے امید نہیں تھی اس سے کہ یہ سیدھی سادی ہوگی، اتنی اچھی ایکٹنگ کر لے گی، لیکن اچھی ایکٹنگ کی ہے اس نے۔ میں اس کو اپریشیٹ کرتی ہوں۔ ہم کوشش کرتے ہیں کہ جو ہمارے دیکھنے والے ہیں، زیادہ سے زیادہ ان کو ہم انٹرٹین کریں اور اچھی سے اچھی ویڈیو بنائیں۔ اور ماشاءاللہ سے باجی تو آپ لوگوں نے دیکھا ہے اس کے پہلے والے ڈرامے بھی۔ میں بھی پہلی بار تمہاری طرح جب گئی تھی نا، یقین کرو، پورے رستے سوچتی ہوئی گئی تھی کہ میں ایکٹنگ کر سکوں گی یا نہیں۔ اور آج تمہارے معاملے میں بھی یہی میں سوچتی آئی ہوں کہ پتہ نہیں یہ کیسی ایکٹنگ کرے گی۔